لیکن اللہ پاکی چالے چوغاری اللہ اوردن کے عالم ولا یاتلی ان الفضل منکم وسعت دریا مطالب دائب دے ادی کے صحابہ کرام لئے شان دے پر آیت کیا سر دے گناہ نہ تو اے گناہ کرنے کری دی کرنے منگا اے گناہ نہ باس نکو منگا اے شان نہ باس کو مرتبہ ہو گورا پر اے بہتان کے مستحدے نے اساسا مر گرے ہوگا مہاجر صحابیو حضرت ابو بکر دماما گوئے ہو غریب صحابیو حضرت ابو بکر بپاغا بانے خرچہ کولا حضرت ابو بکر قسموں کو شو اللہ لا انفق علی مصاح شین ابدا قسم پا اللہ پا مصاح بانے با بیاز خرچہ نکم پس ترین چیز ماز لور پا بارک اللہ خبری کئی لیکن نور چاہ با کولے نو تو زمان را کورا خورے زمان خپلے تو لی راکار کیا قسم دے چی بیا بیدہ سے نکو نو اللہ تعالیٰ اس زورا نچاتا کئی من سوک کئی حضرت ابو بکر توئی ولی قسم کہے مات کرا قسم دے مات کا قسم دے اور کوا خرچہ صحابی دے اگرچہ گناہیں کرے دے لیکن اللہ تعالیٰ داغی صحابی دا پارا بل صحابی توئی کہ او ددنا بیکاش مکوا دنا مقاتا مکوا دبانے خرچہ میں بند ہوا ساتر صاحب و شان نے معلوم پرے بانے بخدے تا بخی یو صاحبی دے گناہ کری جرمی کری لیکن تا داغت تقاتو مکا داغت گناہونا مخورا وا داغنا خفگان مختا رکا خدای بتاو بخی پرے بانے دی رالن داغیں صاحبوں پسے پر دروگا تاریخوں نے علیکن وشیگانوں علیکن ضعیف رایانو لیکن دی دی بیادو ما غصہ شول کہ حضرت معاویہ چی آدھئی نو علی اغسر نوی علیہ السلام رضی اللہ عنہ ارسر نوی معاویہ رضی اللہ عنہ نوی اسی معاویہ یادی معاویہ زانی تی خپک تو خیلی تک رائے خا یہ شویچ زان تی خپک ہے نو غالی چی اللہ علی تاتا بخنہو کی ذکر وہ فرمایا قسم دے نکی خاندان دا فضیلت تاسو خاندان دا مالدار ہیں درجہ دی اوچھا تا دا مالداروں نے قسم دے نکی دا دینے چھو اور کئی سشے پلوانو تا مسکنانو تا مہاجرین فی سبیل اللہ تا اور کئی دے اور کوئی نا قسم مکا کاغذ گناہ کرے دے نکڑی دی کنا ولی آفو معاف تکی دائی جرم ولی اصول دائنے در گزر ہوکی پروازی نساتی دائیں ولی آیت تاسو نخو خواہی چی خدا آیت تاسو تبخنہ ہوکی حضرت ابو بکر وی واللہ انی لو حبو ان یغفر اللہ لی قسم مات کر کفارہ والکران اللہ بخن کے میرا بان ان اللذین ارمون المحسنات الغافلات المومنات دایت دے دا منافقانو پا بارک خال دارنگی مفسرین لکی دایت دا ازواجو دا بیبیانو دا نبی پا بارک رہے حضرت ایشاو دا غسنوی بیبیان پا خلق ام دی کن اسے توبہ نرے اس طرح دینا منافقانو ام دی کن مخیر عام و خلقو ذکروں والذین ارمون المحسنات اتیار دری ہوئے شارت مقبلہ ہے توبہ قبلی دل تیوے چھے پا دا نبی پا بی بی آنو بانے بدنامی لگئی دا دی اڑو توبہ نے ذکر کرے ان اللذین ارمون المحسنات الغافلات یقینا نا کسان چاہیے بدنامی لگئی پا پاک دامون بی بی آنو چاہا نا خبر دی دا زنا دا کارون نا و مومن دی غافل دے کیوی سادہ تخا سادہ خوزی دی سادہ پا بدکارو پا فاشو پا ڈال بانے نے پوئی
اخو ایماندار ہیں یرمونہ یرمونہ کی خوبیان صحابہ ہم داخل ذلکنا مراد داری یستحلون حاضر امرہ دے کار تا حلال ہوئی لکا شیعگان روافظ لعنت تے پریبانے پر دنیا آخرت کے دیل عذاب دے لویم پاک ورز عذاب دے چشادت پر کئی پریبانے جبی دری اور لاسونہ دری اوخ پی دری بما کانی عملون دری پا عملون دا سے خلے خضول لی کن اللہ ای دا خلو پر بفل شہری ورکی السنہ اصل کے دے منافقان و خلقو یا کم سڑے سے پساو بانے بد ہوئی د تکور دد خلبم دے کے خوجی لاس بہم خوجی اور پے بہم خوجی ہر سب پکیڑا گئی پخلے میں لگ جا رہے ہو پلاسن مانے کتابوں نے لکھی خسو نے لکھی اور پو بانی ہو خوامنڈا بل خوامنڈا پساو پر خلاف کے دئی د بدانے دا قرول دا پارا اللہ ادا در وان دامنا بڑی شہادت پر کری ادری وائے وزن تو فکر ذکر کر پتا اور ازما پورا اور کہ اللہ تعالیٰ دی تا جزا دری کہ پورا جزا رہا ہوں دین ہم الحق دین مان جزا ادی و پاؤ اخبان پوئشی یقیناً اللہ تعالیٰ چراغ حق دے المبین و حق والے اخکار رین دا دلیل و چرا منافق خلق دی پر دنیا کے تو خدے حقانیت نہ مانے آیت دا منافقین مبارک منافق آگے تو ہوئی کہ رم یہ دا مستنات جائز گلی دا منافق جدا خود جائز کار دے خیر آخر کے وہ قانون دی پائے کہ مومنان تا بشارتوں کہ اندر پار دے تا خیال ساتے گا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات عام لفظ قرآن خر عام دس بوائے پلیت خبریں پلیت خزے پلیتا مالو پلیت اخلاق دا دپارا دا پلیت سڑوئیں اور پلیت سڑی یا پلیت کارو نے چلی لل خبیثات دا پارا دا پلیت خبروئیں دپار دا پلیت خزوئیں دپار دا پلیت مالو اخلاق ہوئیں دارن اور طیبات پاک کلمات چری ہو پاک خزی چری پاک کارون چری د پار د پاکان خلق کوئی چمو مینان نی د پاکان خلق د پار د پاکو زنانو د پار د پاکو کلماتو د پار د پاکو اعمال و اخلاق ہوئی دا قانون دا قاعده ہوئی دیو جن د نبی خدا اگے کی چرتا خوب سے ظاہری سے زنا دانی کی رات لے شرک بپا کرا تو لکا قوم دے نوح علیہ السلام و لوت علیہ السلام بھی بیانے ذکر آخو دن نیو پلیتی رکن در تو ظاہری پلیتی تو زنا دا اولائے کرا پاکان چری مبررونا میں ما یقولونا و ازار دیدائن چرا خلق اور پسی ہوئی دیدہ بخشش دے اور عزق دے عزت والا یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوتاً غیر بیوتکم دے دن اس تفصیلی احکام سبا ذکر کئی چاغا سل کے مبادیو دفاشا پمل کی را بدکار ہے دا زنا دارنگ دا بہتان نے سن پیدا کی ہے دا سن پیدا کر عبداللہ ابن ابی باندھے حد قذف نے قائم کرے ادری صاحبوبا نے قائم کرے دا وحی و دا خدای دا طرف نہ پمل کی بدکاری ددے نے پیدا کی کن پری بانے پابندی لگا دے تم مبادی فحشا گر اول بدکاری دس نے پیدا کی تو کورو نسطر نہیں ہر سڑے بل کر دن ننوزی بی اجازت ننوزی بے سلام ننوزی دن اور اگر لیکن تو زناور خونے چیزا سی بی اجازت تا دن نرالے
بس ددے نہ کار خرابی داسی ملکوں نے سر چاہ سے کوٹے جو اکڑی اور سین میں نشت یو بل کر دی نا یو بل کر رہا ہے جی دار اس طرح دام ترس دیے دار ترد زیز دیے دار ماما دیا دار ماما زی نو سے ارے کہ رستہ رسی چھک پل سے اے ایمان والوں مت داخلے گئے قرون تا غیر دستا سد قرون نچین ایمان والے ویلی کہنا دا پیر سیب دا میاں سیب چچا کر دن روان لے نو دے مومن دے ہو کہنا چاہیے سنڈا تو ہے دن والے دے جی دا میاں سیب دے خیر لے ادا پیر دے دیکھ کر مریدانو کر دن نزی نزیبا یا لذینا منو کے لینے دے داخل بیمان دے بے والے دن پرے رہے اچھے مومن دے اجازت والے پکارو پرایا پوری کی اجازت والے اور سلاموں کے رائے باہل بانے دے اجازت کو وقت تستانے کی مانا تستا جن مجاہد بھی دیتے سلام ہوئی بے آئیے وجہن یہ تعارف آواز تو لی اور پلان کیا یا تنخن ہی بعض دنوں کی غارت تازہ کو لی درسی کی خبر کی سوکرا ہے جب ہم درسے نہ دے وہ تو سلیم علیہ السلام بقیدا پہلوان نے سلام علیہ سیزان دیتا ہوئی گر سب تخکاری نہ وہ غالب خیال دیدارے سے دن بسو کی نو بار بود رہے گی السلام علیکم آپ کھولو السلام علیکم آپ کھولو بریک کر تو دا سلام حدیث کے راضی رسول سلام پہ عمل کرے ذالکم خیر لکم اللہ پخلا دار قانون فائدہ بیان نہیں دار طریقہ غرر تاسل دفتل نبی اجازت دل پارا چاسو نصیحت والے پری بانی پوش ہے نو عمل بپی کہیں سکھ ببیا دن بھی اجازت ان پری رہے کہ سڑے بھی اجازت دن در گئی دگو گئے انہیں سب بارے ہو باسا پیما تفدے بھی نیچے خیر ہونا تو شر جوڑے کم بستا بولے بھی اجازت دن دی اجازت بدل نہ روانی خطا کوئی اجازت تو گوفتا اس کتاؤں نے مومو پایا کہ یوتن چتالے اجازت در گئی مداخلے گئے لیتا ترائے کی اجازت در تو اسی وہ دنوں نے یوتن اجازت در کو سوکھ نشترے یا ہو پکے بنے آدم نشترے یا پکی زنانہ دی تالے اجازت نہ در گئی مت بننا بنا دے گورے سوچ سوکرا گلے نہیں اجازت نہیں در کری بلکہ کوئی شتا سچ واپس ہے اجازت تھا وہ سکار دے اس مراز دن واپس دہا بیاک لکھے گا مچ نہ زب درزم دن نہ واپس کے دا لس کا لکم پاتون کی تاثر بدنام ہے نہ سچ لکھے گا خود چل بھائی جو اکڑی کا واپس دکھا نا اللہ کا سپا مجھے نقب ہوئے دے سوال لاتے چکھا دار چاہ کوٹا جی ارے تو بھی اجازت نہ دوں وہ نہ تو کوٹے بل شان دی نشتتا سمانے گناہ سے داخلے گا راستے کوٹ ہوتا ہوں کہ وہ سیدن نے شکیرے پائے کہ سامان بھی ساز دبا رہا ہوں مانے ہو کوٹا کے سکھو سی نہ کمرہ دو سیدون نہیں دکان دے منڈے را سی ہاں متا لکم پائے کے ستاسو دو فیدے سامان دے دا غستلو دا خرسولو ضرورت دی بی ضرورت ہم مزہ کھا دچائے اور دکان نے دچا منڈے را یو کوری دا سے جو کڑے چھ پکی اوسی نا بلکہ دکان پکی کڑی اگے تا دن نہ زکا نا سودار پار زکا نا اے تو سوکو سے ایسے ہونا بیا ملا پوئی پسے چھ تاسو کارا کھوئے اسے چھ پٹا ہے پسنیت پانے تا دن نہ تلے دخلا پنیت لڑنے سے بڑے دائے اڈیر بہترین قانون نے کہ کم مخلوق آئی دیوبل کر دغ سے روان
تو پنجاب پا بانڈو کی اور سرے برا گرو نو کے پورے نہ جو اکڑی آیا اکڑی والا برا کور کر دن نزی دا ٹوڑا استاق پل دی سر وائے بی اجازت دن نران سے کمرو کے دن نہ بی اجازت سڑے ہم اپنے رام اسکو نہیں کر بار چوری کر دن نہ بی اجازت مرا جائے دن نہ لڑکی نو غلاو کی خواہ چانے جامع پڑھ کی چانے قرآن پڑھ کی چانے کتاب پڑھ کی واللہ یعلم ما تبدون ما تکتمون یہ نہ خدیر مفاسد پیدا کی قل للمؤمنین یغضوا من ابصارهم ویحفظوا فروجهم بل قانون جب خولے دارستر کو قانون امک خدا چتا سے لیدنے نبی بار الارے سر تخکاری نہ ہوئی اجازت بغارے اس دستر کو کنٹرول ذکر چیز اصل کے لائن البصر بری تو زنا تھا سر کی چیزا خود زنا قاسی بھی کر بڑے کنٹرول پکار لیا مومنانو سروتا چاہے کچھ ساتھی بازے نظر نبل آئی یہ بچ ساتھی خپل فروج لرا دفکار کولو نو دو زنانا داستا اس کا پارا پاس ان کے رہے یقین اللہ خبر دے گرے پا باتن دا گے کارون ان سے تاثوی کوئیم مومنانو سرو توایا غزو من نفسارم من بازیا والے روڑا یو قداری چھے غزو افتاروں میں ویلے دا مانا نے چھے سر کے پٹے کا سر کے پٹے کے پلار جے تکارا بوائے سر تبا کوئی تا پھل دے نس پٹو لے سن جی ویلے باز نظر کا تک بازی دویم لانے من نفسارم داما نے بازی والے ویلے ہو ہر چان نظر کا تکول ہونے دی سے چاہے تو نظر کول منے محرمات دی اجنبیات دی اور رسول جی پر دی دینا نظر کا تک کت ایسے ہوئے کت دے پا رہی ہو خزا بازی جی دا خزے کے بازار ترا ہوتی تھی بربن سرو نہ گر دی نہ تام مڑا خزے نہیں خیر کے طور تک ہو رہے پاگلا نہ تو مومے نہیں کہنا اگر خزا نہ دا تو مومے نہیں ہو کہنا تا تے ہوئے نہیں دی چیئے غزو من اب سارے تا سو کتا گو رہے یا غزو من اب سارے کس گو رہا کہنا دائے عورت تا مگو رہے سارے بربن کھڑی مگو رہے پیبر بن کڑی مگو رہے یا غزو میں نفس آ رہے ہیں دارنگی احفظ و فروجا ہوں حفظ الفروج و دوارو قبرنا عن الکشف و عن الزنا عورت ممبر بنڈوائے بچا مخ کی بربند کے عورت دارنگی تو زنا نے خود بچ ساتا داڑے پاک قانون نے اس کا لکھا دس رڈے اور پاکی اصلی ہے اور اللہ اس کا اور تو ہی چاچ پستر کو کنٹرول کو نہ اللہ پکڑے برکات پیدا کر وقل للمؤمنات یغضن من ابصارهن دریم قانون دے اس خود ہوتا زنانو مومنو توایا چاہی دیم کستاتی بارے نظر نقبل من اب سارے نہ آئی دے نظر سے سب کت ساتھی دا دے نظر مقام دے ستر مقام دے درست را جی احزاب کے برا جی نظر چکی نو پردی سڑیتا آغت تلین نگوری عورت تلین نگوری یغضضن من اب سارے اور بج ساتھی پل عورتوں دفتار کولونا ہو تو زنانا ہوں فروج ہے کسی بھی عورت عورت دے نفتار کی ستر دے نہ خراب ہوئی ددوال طرف نے دے نظر پابندی کرے گا سڑی دن پردو زنانو تن گوری اور زنانا دن پردو سرو تن گوری ولا يبدين زينتهن غره او خروج دي
داغے کو حفظ دے بار صورت یو د فروج نالاوا د خز و نور زینت نمستا آ زینت نو کیا دے دا عورت نالاوا نور د زینت دئی سری زینت نمراد مقام کی دائیں سر داغے ویختری سر دے دائیں وگن دی داغے گاڑا دائیں ملٹی دی دے تو زینت بولے ہوئی دا مواز زینت دی دے تو اکثر کاری ہے جی کن نبک کارکی دی دا زینت کالو دا بالکل نہ کارکی ہم مگر ما سوا دا غشانا چھ پخپل اخکار شیم زہر منہا اللہ ما زہر منہا کے مفسرینو صحابہ اقوال دی مختلف عام مفسرینو شیخ الاسلام ابن تیمیہ دارنگ ابن جوزی ابھی دائے دی کہ مراد دما زارانہ دا عبداللہ مسعود بقول بانی جامع ظاہری مراد دی کمی زلانہ چھ پتان جامع چولے دا دا جامع ہونی چھ پٹے دے کن اللہ ما زارا میں ناو پخفل اخکاری دے تسیابو عبداللہ نے باس زرانوانہ روایت تے یہ روایت دے الکحل و سوار الخضاب رانجو دارنگی لاسوتا ایسی کڑے چولی مانی وردوی دا ما زہر منحاری دا پخپلا مجبوراً خکاری کوہل مراد رانجن بھی مراد ظرف تے مراد تے مظروف دے دا صحابیہ تو عمل پر ایک گوارے تفسیر قرطبی لکھی سورہ احزاب کے دقائق و تفسیر کے شیخ الاسلام لکھی صحابیات کیوں کن نائی وہ پڑھو نیا چول مخ بے پٹ کرو یا اس پر گبے صرف کارے دا پلاس بانی بے پڑھو نے نہیں بولے ہو کر دا یا اس پر کا دا سبوتے بے تما زہرا میں نہا ہوئی دا وہ مجبوراً کاری بلکل بازی جی عام روایت کے راضی چی زہرا منہان مراد دل وجہ والکفین مخ کاری ورغی اخکاری نو خیر دیں وہ نور دے پکی سپرے خوزن دا مخ سطر ہوئی نشتا دا اب دین زینت آم مخ خیر دے اخکاری قرآن ویلی چی اللہ مزار مینا روایت کے راضی چی الوجہ والکفین اور فقہ کم دالی کری وعدات روایت بئی ٹک دا لیکن دا صحابیات دا عمل نہ خلاف دے دے جنم دا ضعیف روایت تے اگر کو ہدایت لکھ لے شرقائے لکھ لے بل لکھ لے بل لکھ لے مفسر لکھ لے تو صحابیات عمل سنگ ہو خدا سے نہ ہوتا نہیں چمک اخکارے دو اور غیر اخکارے دو دیو جنب نے جو زی تفسیر کے لیے کیا نظر الاوجا بغیر اذن لا یجوزوں لال شاوت ولال غیر مخت زنان پردے تا قتل پشاوتی کا بغیر شاوتی تول یو شان من دی و سوان فی ذالک الوجه والکفان وغیر ما من البدن دا چوی چورت نرے نو پا مانزکی نرے اما انکشافات صلاح مانزد مخکاری اور غیخکاری نہ دانشی پٹولے یا مشقت تھے شیخ الاسلام نے قائم ہوئی کہ داج پہ حدیث کے راضی کہ زنانہ بہ احرام کے قفازین ناچی اور نقاب بناچی لا تنتقبو ولا تلبس القفازین بے ولی ویلی دا ذکر ویلی چھ صحابیات و عمل داو چاہی وا پلے گتم پٹولے گت تب اہم دستانے چولے پاری بپمخ بانے نقاب چولو نہ حکم اترا گئی چھ پہالت دے حرام کے دا حج کے دا عمرہ کی دا سمتو دا دو کار بنے تھے
معلوم سے شکاو ہے مخیقان بغیر دے حرامنا عمل دائی پریبانی گواہ دے ذکر غرداری چی ما زہارا منحان مراسری زہارے پہلے لازمی ویلے متعدی ہونے یا زہارت مخو داخ کارکی یا خو زہارا کی نہیں داخل نبخ کارکی دا زیونان دل ڈول افبل سوا دا غنائی چی پخ پلت نخکاری پڑونے چولے پاسا اس کتے دا پڑونے پٹول والی داخ دے تکلیف مالا اطاق دے پڑونے پاسا بل پڑونے چی بل دا خود تسلسل را جی خیر دا دخکاری یا چرت روان دا اس چلے رالا ناگائی مخکارش نماز زہر میں نا پخ پلت اخکارش گناہ نہیں زینت زین منخ کار کئی دلتے ای چاہتا منخ کار کئی چی چاہتا اخکار کئی نورس تو برای استثناء کی زدہ ہوتا دلتے او منخ کار کئی پردو خلق ہوتا بلکہ ولیز ربنا بے خمرین علا جوبین قرآن در رسوم در جاہلیت رد کئی جاہلیت مخکنے یا وسنے دا چولیو جاہلان مخ کے زمانے کے دار سے خزے بھرے بخاری عائشہ کی لکڑی فتح الباری وغیرہ لکڑی چاہیے وقت پل سات درے اور جان لکڑے دشاد طرف نہ اور سینے اور مخ اور میلونا گریوانی نے بیر سخکارے دل لگا اس سے گورے دوپٹے جو ہے دوپٹا سے نیم گز نم اور نارے دوپٹی اور اگر ہم کتا پسٹ پانی یقین نہ قرآن پاک ہوئے والی ازرمنا بے خمرین واد شیخ پل غٹ سادر بخل گریوانون پا گریوان دے واد شیخ جیو بہنہ گریوانون چی پا گریوان بانی واد شیخ زاد المسیر ہوئی ویختر ام پٹ کی دے بر سرنا والید ام پٹی کی اسٹ او غارہ دے ام پٹا کی حضرت عائشہ فرمائی حدیث دا بخاری کی راضی یرحم اللہ نساء المہاجرات الاول خدا رے پمخ کرو مہاجرات وانی رحم کی ہر کل شدایت نازل سے ول یزر بے خمر ان اگی غریبان سر خود پٹی نے کنا شقق نہ مرو تو نہ نفق تمر نہ بیا اگی پڑونی اگے نہ سب باز سیرے کرن زان لے سی پٹی جوڑے کرو گریوان دم پٹاو یہ سینہ نخکاری بڑا نخکاری دی بچی نہ خف کار گئی اج خکاری نہ نو کی سپانے کہہ دے لنو سشے خرسی اگو تاویزان کی خواہ نئی ظالمانو آیا ولی عزبنا بے خمرین علا جیوبین گریوان کم دی بلا مسئلہ پکے شیطان عجیبا رہ کر شیطان ہوئی چھ گریوان کو دے خضو چاہ شاعت جو کر رہے چاہ کو دے خواہ خودی گبانے جو کر رہے یا مان کی خیل شیخ دے نا پری گبان نے اب گریوان جو کرے رہے مخ تخنیش تیار چرتے ہوں بہت پارسی بان کمی سنے جو کری کن نو گریوان کم دے یا لکھا قرآن نمان ہے حدیث نمان ہے قرآن سنت کے لئے جامعی طریقہ دار چھے گریوان با مخ تیار الجیب علی صدر بخاری کے دے باب یہ خیر باب الجیب علی صدر کمیس بجو کن گریوان با بدے ہو لے جو گریوان کو مخی تئی کنا دغا مخی گریوان نے پٹ کا خدا مخی چی تیر سی زینت با نخکارا کئی ایچا تبا نخکارا کئی مستثنیات اس پکے گو نا چی دے مستثنیات کی کم کم خلق داخل دی نئی اخکارا کئی دا زینا رڈول رڈول زیسی مخ رڈول زیسی لا سنم مٹی اگر سرمانے ویخت دار ڈول زینو کنا دا بنخ کارکی مگر صرف خاندان ہوتا ہم گر دا ابدادا سل بیوت دا سر قید کے دا دا کارکول پکور کی دن نے مراد دی دا سطر نے مراد سطر مسلب احزاب کی راج پکور کی دن نے چی دا خزا دا بد زینت زینو چاہتا کارکی خاندانوں پلوتا پلارانوں پلوتا
آبائے بول دین نا خوف پلتا آبنا اینا زامن اخ پلتان آبنا بول دین نا یا بندو اخ پلتان اپنا بول دین نا گر اپنا بول دین نا چوئے دا پاگا وقت کی چرا بال حاضری گرے خاون سوئے چرے کا نا بندے خاون بھی الگ ہے آ اخوان یارو نہ دری اخبل یار ویرو نے اخبل یا خرو نے اخبل آسائن نہ یا خز مومن مومن خزا مومن خزے مخت کتے سی سرتے کتے سی وقت ہوتا او ماں ملکت ماں نوہن یا غوین دے سے دری لاسن مالکی ماں لفظ کے عموم کو نہیں کرنا نبال شواسو دن آگست مریان خیر دے مرے یہ اس واقعے نے رجوع کرے شواسو سعید میں مصعب ویلی دی لا تو قرآن نہ کمایا تو نور فن المراد بہل ماد العبید آیت دنور نہ دو کن سے دل تما ملکت نہ مریان نہیں مراد دل تین سے مراد دی اور دخت وین سے ابھی تابینا کہہ رہے ہو لے لے بتیں میں نظر جا لیں یا خدمتگار کسانی اسنگ خدمتگار نہ دے خاون د غرض ناری نہ ایرباما نے حاجت نہیں چل سڑی سڑی تو پکی نہیں مانس شاوت نہیں داغ کمک الڑی نہ تو خدا کا تشوق کی گیا اور نہ تو سڑیا کا تشوق کی لا تشتیل مرا ولا غار والا رجل دا مانے خدمتگاری داغ شاوت نشترے داغ غرض نشترے بازی دغ سے احمقان گنتا یا گواڑا لکان چلانے کی خبر سی پورتن زنانا لمے ضرور نے لمیا عارف اچھی اڑو کے نہ بالے گا کہ خیر دے کہنا دے خلا اڑو کے رے اڑو کے دینا اور تون نہ پی جنی سر نہ چن پی جنی اگا اڑ کے مراد دے پر ایک گور کا خیال کہ پریم پکے کاٹ کا خطر بگے نشتہ دیں پر ایک مامام نشتہ دیں در ترزویہ پکے کم زین را دے مامازویہ پکے کم زین را دے لیور پکے کم زین را دے اگر تیخو لیور ہوئی نہیں اگر لیور نہ دیا خواہی کن رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشاہی الحم لیور سربس جل کوئی الموت مرد بکور تراولین دا جی سانڈو ہے سانڈا ہی ہے دائے کور تراؤس کی گورا یو کور تراؤس کے لئے جدا مسئلہ را اب ادتا حضاب کیوائیں سطر دلتا ابداو زینت تے سانڈو دی مثلا لیور دی تر دی ماما دی دا ماما دی ترس بھی خدا دی زینت زینو بڑائی پا مخ کے نخ کارا کئی سر و اختبا با نخ کارا کئی لاس مٹے با نخ کارا کئی سینہ با نخ کارا کئی دائیت دا مطلب جدا دری پمخ کے وہ پردہ کئی کراجی کو صحیح دے اے جدا مسئلہ کوئی آواز بن راجی پہ خلوت کے خواب راجی سور احزاب کے پردہ سل کی سور احزاب کے نازل شیرا دا خود ابدا زینت کور کے دن نہ مسئلہ رہا ولا یظلمن بأرجلهن دائے دے کے بل حکم دے مستقل زنانوں کی رات طریقہ وا بلارے وچت لیں فو ٹائم کالیا چوریو کا پین زیب بے ہوتا ہے چاپ کے لئے گنگرو اچھی لی اٹھے میں چھو میدان کی گڑی کا زانتے گنگرو اچھی اخ پیلا درز ور کی تیز تیز اخ پک دی چھے سڑو تا پتہ ہو لے گی چھے دار چر تا ڈم روانا رہا سرنگ آش سرنگ وار روانا رہا ولا یضرب بیات جو رہنا پتے دے دے نک دیخ پلخ پے پر مکوان دے دا پارا چے معلوم شی خلق تا شری پٹے اخ پل زینت پل کل رات تیز پلار روانی دے دا پارا چے خلق تک پر شرنگار کار کی تیز چیزی اور شرنگار کار کیا خوخری ابھی تے گنگڑے چوہے تیز روانی وَتُوبُوا إِلَى اللَّهِ جَمِيعًا أَيُّهَا الْمُؤْمِنُونَ
شیخ الاسلام عزت عام خطاب دے بولے ہر مومن من حیث المومن کے پدی کارون کے خام خاص نقصان کی ہر مومن نے کی ہر مومن ہر وقت توبہ بکار توبو الاللہ تو بے وبا ہر وقت خدا طرف جم ابانی یا مومنانو دیر پار چشے تاسو کامیاب کامیابی پری رہے چدا کارو نے بس کہ دسو نہ کہہ بیا بل قانون دیوان کو لیا مامن کم نکاح کے لوانڈان رستا سنا امومنان الرام نے باد کم دمران استاسو دبین سنا ایاما جمد ایم جوڑے نہیں بے جوڑے خزئی خاون دے نہیں خاون دی خزے نہیں سڑی خزے نشتا وا دے نے کریں دے سل تایاما ہوئی ددی دنی کا انتظام کے کر مریان اوین دے ستاسو مومن چری ای لد نکاح انتظام دوا دو کہہ کر ولے بے ودن شدا فگر دی پر طاقت نن زنا ڈیری کا کدی غریبانی ہم لوا دو کو کئی دی غریبان اللہ تعالی دے غنی کی بفضل فل مانی دا نکاح سبب دے دا پار دا نفی دا فقر نکاح کا بڑے نیت پانے نیت و سر پکار دے جو خدا دل پاک دامنی را کی نہ خدا بدل غنام در کی اور سر اور سنا لو ذکر ہے اللہ علیہ فراق فضل والا عالم اس یو غریب دے فقیر دے یا مالدار دے بے وادت ذکر گردی لے سو کو تم ملائی گی نا چن ملائی گی نا والے استاف زان دے بچتا تیا کسان چاہیے نکاح نمونی طرح اللہ تعالیٰ بے مستغنی کی بفضل فل داس کے قریب دے چیز پتہ نہیں لگی اس نے شکولے چن شکولے نو زان بچتا تک نا زنا بدکارا ہے زان بچتا تھی بل قانون دے شپگم پد ملکی چکل مریان ڈیری کا نا نپار ملکی مریان او جبان زنا ڈیری اواسط ڈیری کا یہ کوڑو نے کی دی بدائی سر سوچ نیچے سیزان سوا دما دو کی زنا پیدا سی دیر دیو جنپدی سورت کے دام سردم کا تبت روڑی چکونا مریان دے روائے مکانا مریان آزاد دوائے شریعت کے ویری ثواب بری کی کفارہ دربان راشی مرے پک آزاد کا اصل نہ زیادہ ہے نا پیسے آزاد کا کرنا بیت نہ مرتبہ ذکر کرے پیسے تیوار ہمرے آزاد کا اسلام نے سلواد انتظام کی کیا سولوادنک ہے آ کسان سے طلب کئی مکا تبستہ سن داغن چ مالک استا سخی لا سنیں دی مکا تب کہیں مکاتب ہوئی دیتا کہ ایم ریا تازارے ورسے لسے روپے رول تقریباً پیسے دیوالا بس مکاتب ہے علا ایم مکاتب کہہ کتا سوالیں گے پدی کی دے ایمان خیر مانے دے ایمان خبر دے دے پکے معلومی کے مومن ہر کلے چھے مکاتب کن دے برا پیسے دے کم زینہ پیدا کئی آ تو ہم مالدارو تا خطاب دے او مالدارو ورکوائے دیتا دخدے دا غمالنا چتا سلے در کریں زکاة کے دل دیر ہی سے اور کسی دان ازاد کی کیا قبل آخری قانون دے وم وَلَا تُقْرِو فَتَعَدِكُمْ عَلَى الْبِغَائِ نَرَبْنَ تَحَسُنًا مُمَجْبُورَ وَعَزْوَانِ اخْبَلِ پَ زِنَابَانِ فَبَدْكَارَ بَانِ یا پَتَرَكْ بَنِكَابَانِ قَابِ غَوَارِ پَاسَ دَامَنِ دید پارے چتا اس پہ طلب کو ہے سامان دے جن دے دنیا دی آیت کی او خدا مطلبو جاہلیت دور کن داؤ دائی وین زی بھائی دائی وین زی بھائی لیکن آگا وین زی بھائی بازار کی کہنو لے وی اجرت بے پر زنا پہ گٹھا تھا اجرتی ہے اور پر زور بے گاؤ تھا بولے پیسے پہ گٹ لے گا قرآن ہوئی دا مکہ ہے دار مومن کار نہ ہے تاسو وین دے فتحات سے وین دے
آئی میں مجبور آئے پبیغا کل چاہی پاک دامنی اگاڑی اور تاس پہ پیسے اگاڑے پیسوں کا پارا سدائے پائیبا نے زنا کے دا مجبور والے کے پیسو کئی کنا چاچ پدی اکڑا اکڑا پست یقیناً اللہ ددے اکرا نروس آگی تب بخانا گئی اکرا پس جنا کے تو خزر پارا ازر دے خسلی رن نے مسئلہ راجی سے کہا چی یہ ایت نماری نہیں گر دے کہ بیائے اس والے چی ان عرب نہ تحسن نہیں وے دی کدی را دکی دا پاک دامانے نے اکرا پہ مکوائے نسما نہ کرنے کئی نکوائے پہ ددے دو جواب دی یو خدا رے ان عرب نہ قید دے دا ٹکریو گورا چی دی غالی پاک دامنی او تپی زنا کہنو دیتا اکراو اکل چی اگی پاک دامنی نو غالی پا خپل طبیعت بانی زنا کی نستار اکراو نشوکا میں نردنا قید واقعی دے اکراو الگ جوڑی گی چی اگی ارادر تحسن کئی یا زاد المسیح ان پواند از بان دے از اردنا تحسنن زکر چی اگی پاک دامنی غالی تپی زور کے کم بخت آیت کے بلا مانا دارا فتحات نہ مراد جس پلے لونا خوائن دے زوانہ تیرہ سے دلی بغاوی لکھی عدم النکاح تھا عدم النکاح ان عرب نتال سنن مراد دے نکاح اگا لور خور اگا نکاح غواری زما وعدہ دے ہوشوے اور دے نور کو یہ لا تکریو فتحات کو اندل بغائے ہم زور مکوئے تاسو ودور خوربانی علل بغاید نکال بندولو کل چاگی غواری نکاح کول چاگا غواری نو بیائی ورکا کنا دی اولی نورکی لی تب تب وارد الحیات دنیا دیوی زبای مادار سڑی لورکوم دیوی زبای لگا ورکوم چی مالا 500 روپے راکی 40 روپے راکی پا پیسوی خاصی لیا نیورکی پیسو لی اشارہ کری خان دا احکام کے ختم کل دادے پر وہ احکام مار تم شمار کر یو دارے چاکور تبھی اجازت ام داخلے گئے ویم دار مومنان تے یغزو من انصارین دریم دار مومنان تے یغزو نہ من انصارین سلورم دار لا یظلم نہ بیار جرین انزم داریان کہ لیاما منکم فضم دار والذین یبتغون الکتاب وم دار لا تکریو فتاتکم للبغام یقیناً لے گل منگ تاستا آیا تنا مانے احکام واضح واضح دیر حکر احکام دی دانے نازل کری منگ تاستا مسئلہ من اللذین خلاو من قبلکم فحالات دا تیر شو خلکم مخکنو سورتونو کی رالی گری دا تیر شو حالات مرالی گری واضح مرالی گری متقینو لرا اللہ نور السماوات والارض اس اللہ نے توحید خبر پیش گئی اصل فحشا کس سے چلے بنیاد دا فحشا چلے اگر شرک رہے گا کہ خلق و تقدے نور مدبریت نے مان لے زڑ کے دن رڑان نہیں زڑ کے تیری ندے ہو جن فاش کار ہے پک پیدائشی صحیح معاہد ہو نہیں کر دیو جن دا توحید مسلم ینس کرا لے نور دے نور خدا اللہ پر صفات کشتر نور ہم اکثر سرے مفسرین ہم اکثر ہوئی مجاہد قولدار ہیں داغ تفسیر معتبر ہی خدا ابو اللہ مدبر السماوات والارض نور دامانا صد آسمان و دزم کے تدبیر انتظام صرف خدا چلئی قطب نے چلی غوث نے چلی خدا چلی مدبر صرف اگر تو کوئی نور مانا منور بلی جاد موجود ان کے رے تو کوئی نور مانا ہادی غردار سے مدبر اے خلقو دبرا ختم مدبر صرف اللہ کا ہے دا مسئلہ یاد اسات ہے بفر سینوں کی بندہ اسات ہے وقت سے پتی گیا اس دا مسئلہ سے چاپ سینوں کے دن دن مسل نوری دل تنوری ہی نہ مراد آغا نور نے چکم مکھ کی صفت تھے دائیں اول نے اس دلتا
مثل نوری نے مراد کرے صفت دلائل و دا توحید دالنا، وصف و دلائل توحید ہی فی صدر المومن، فی قلب المومن، یا نفس توحید صفت دا توحید دا اللہ تعالی پزد دا مومن کے مانے مومن کے معاہدی کا نا کہ توحید پزد چرا گئے ددی او قسم رنا دا یو جب سرور دے معاہد دزان توبوری کا تمر خوشحال دے تمر خیست رنا دا پکے ددی رنا مثال پا محسوساتو کے اگو رہے تشبیہ المعقول بالمحسوس دا توحید چی پسینہ دا مومن کے پروتتے ہیں پسینہ دا مومن کے پروتتے ہیں ددی سنگ رانا دا سنگ چمک دے سنگ تسلی دا سنگ آثار دی پشانت دے او تاخ دے چپائے کی دیوئی چراغ پکے میں سبا سے دا سی رانائی چی سبا پشانت رانا کلی المصباح و دغرنا والا شے فی زجاج دن پا شیشہ کی دن نہیں دا دیوانا نا بلکہ دا خود دا سے مصباح رہے باتی رہے چی دا پا شیشہ کی دن نا شیشہ کی چی دن نہیں نو دا قرآن دے بلپونو تا اشارہ کرے ہو دا دیسو نری دا بلپو نری شیشو کی دن نکری گا سینس دانان تا پتہ لگے دا چی بغیر دا شیشے نا رانا نسمیگی قرآن تا دیو المصباح و فی زجاج شیشہ بیار پاکستان شیشہ نہ کرنا خوی خوڑی عربی شیشی از تو جائے جا دا شیشہ شی کاننا کو کم ان دریون گویا کے دائے اس طور دے چم پارا چرانائے را بند شکر ذکر بلفون لے برے نے اکور جو اکڑی دیتا تاک ہوئی رنائی را گیری پا زیبا قرآن نے دا بیجلی را غصت رہ دی خان خواد داب بن سماد دستن بلی گی یو قدو من شجرہ من من زیت شجرہ بلے دیشی دام اسباد دا تیلو دے ونے نا چیر برکتنو ونے رانو برکتوں نے مکی سورہ مومنون ویلو کنا دوہنے نو سبغن اللہ کیلین غوڑی پکشتا پخکر پکشتا دا کم اولی زیتونہ دیتا خونا ہوئی کن دان ندان مشرقی پا خالص پنور ندا مغربی مانے خالص پا سوری باننے یو خدا مانا آغا دا خونا ونا چی بالکل پنور بانے نہیں بالکل پسوری بانی نہیں دے تو لا شرقی لا غربیا دانگ دا سے خونا ونا چی آپ مشرق ملکونو کے نرا دا سے خونا ونا چی بالکل مغربی ممالکو کے نرا بلکہ دے دنیا پر یہ وسط کے رہا وسط کے داغ نہ تیل خرو دی داد ونو پر مینس کے دان دونوں پر مینس کی چینو ڈیر تر و تازمی دینے سے کم تیل رو باسی وہ داغ تیل اسی پر تو گورا نزدیدی تیل داغے سے رناؤں کی بخل آن اگر سے ان رسی آئے تو وہ رم اگر تیل دا سے سفاری سے چمک گئی بے اور چمک گئی اچھا اور ور سرو لگے کنا نو نور نلا نورن رناشوا دبلی رنا دا پاسا دبلی رنا دا پاسا دیر انوار شو داغور ہے محسوس چاہیے کہ دنیا کے اگورا یو تاک چلا پائے کے بلف دے دخیست شیشے بلف دے چراغ دے پکے گیس دے لیکن آگئے دا تیلو دا شجرے دا زیتونہ نہ بل کرے رہے دامون تجربہ نہ کرے کنی دا دے رنا دا بلف نم زیاد دا بلفونہ خودو بو بجلی ہے کرنا کل چې د خونه د تیلو بجلی شي کنه چې شي نا ډېر اوچت رڼا ده بیا هغه تیل په خپل همداسې صافي چا بالکل چمک کوي نو دارنګي چې معاهد سړي په زړه کې دنه توحید دی
خلق یره دے خو ډیر مسته اگور دےړو یریږي نه وای زکه چې رڼا یې سبل جان رڼا راځه په تیار کې خلق یریږي نو رڼا والا خو نه یری درې تطبیق بهتر طریقې سره اجتماع جوش الاسلامیہ رسالت ابن قیم آئے ککڑے ردا سے جگور درے مثال لے مشکات دے سینہ دا مومن مومن سینہ دا کا دارا غنڈا دا دارا مشکات دے پائے کے مصباح دے المصباح فی زجاجان مصباح پا جسے شرے نور دا توحید اگر نور دا توحید دا پنی سینہ کے پروتے لیکن نور توحید چرے فی زجاجہ پزل کے رے بیا قلب المومن کا زجاجہ صدرو کل مشکات اگر نور دا ایمان چھ پزل دا کرے دا زرم سال دے دے شیشے سنگ شیشہ معمولی شیشہ نا کانو کوکا مندوریم زرد مومن چرے داسی شیشہ را چی چمکدار شیشہ را گورد زرد تشبیح دا شیشے سر پدری صفات دکی را شیشہ چی اصل کے درے اصاف دی یو پائے کے رقب تے بلائے کے صفائی دا بل پاکی صلابت تے شیشہ را گٹے نا نرم آنا تھا گٹے نا خون نرم صفائی بالکل سختم دا خٹا ہم نہ رکھا لے اس کا کاغذ ہم نہ رہے دان کے دا مومن پزل کی دری صفات تھی دا مومن زل کی یوک صفائی دا شرک نشترے حسد نشترے بغض نشترے کینہ نشترے بل پکر قط رحماء و بینم مومنان سرائے و بل سرن نرم دے بل پر ایک صلابت ہے شدال الکفار دا کافران پا مقابلہ کے سخت دے زلیر زجائی پشاند کشو دس چمکدار زلیر یو قد من شجرت مبارکت زیتونت اغا دیوالا کتنگ چید تیلو دا مبارک وننا راغست شیوا نو دا نور دا ایمان دا معاہد چرے دا دا قرآن و دا سنت دا وننا راغست شیرے شجر مبارکت سر آل قرآن و سنت توحید پا قرآن کی ذکر رہے توحید پا سنت کی ذکر رہے آسے تقلیدی توحید نہ رہے ددے نے ذکر رہے ددے نہ راغست شعر رہے اب قرآن و سنت چلے لا شرقیت ولا غربیت دا نہ مشرقی مسئلہ دا نہ مغربی مسئلہ دا دا دنیا دا وسط مسئلہ دا دنیا وسط تو حجاز دا دے حجاز کے پا مکہ کے پا عربوں کی دا مسئلہ را پیدا شیو دا نبی آخر پا زمانہ کے نوگر یکادو زیتو آئیو زیو لہو تم سسن آرون دا قرآن و سنت تیل پا پل رانا کئی دا قرآن و سنت آثار آمال لستل پا پل رانا کئی اگر کا مومن پزلکی نہیں ندے پا پل نور دے اکل سے مومن دزر سر او زیشن نور نلا نور دا دو نورم نری گورے دیتا کسرت ہوئی یو نور دینو بل نور دینو بل نور دینو بل نور دین نچے پا دوما رانا کی سڑے ناستی نسمرا خوشالا بھئی سمرا دزلے اتمینان بھئی آغاز چادت تیاروں نے یریگی نا پاہ بانے شبے نرازی پاہ شکونا نرازی آیت النور شاہ رفیع الدین رحم اللہ آگے تفسیر لکھ رہے رسالہ آگے کی چکلا سری غیر سری منگا گرو ددے آیت تقریباً وہ پنزوس امثال لکھ وہ پنزوس علماء خدے پیدا کری بدنیا ہر ملک والا معقول والا پر طریقہ دا حکمت والا پر طریقہ دا نحو والا پر طریقہ دا صرفیان پر طریقہ دا فقہ پر طریقہ تفسیر آیت النور آئے تو بیا دنے مانا ہو گورا
اللہ تعالیٰ تدبیر کو ان کے رہے دا آسمان دزم کے صرف بل مدبر نشترے. مسل نوری صفت داغے مسل دا توحید پزلد مومن کے پشان دا تاخ دے چھپائے کہ مصباح دے دی والا اگر دیوا پر شیشہ کے دا اگر شیشہ چرا گویا کہ اگر دے سور پرقید ان کے بلی گی دا مصباح دا تیلو دا ونے نا موچے برکت والا ونے دا خونہ ونے دا نہ دا خالص مشرقی نہ دا خالص مغربی نزدیری چھ تیل درے ونے پخپل رناو کی اگر کونے لگی اگر سرورم دایو نور شد بل نور دا پاسام یا دلاؤ لنوری براوس آگر نور دلر شا مثل نوری دار توحید رنا اللہ تعالی چالا ورکی ورکی اللہ تعالی دا نور چالا چوگواری بیانی اللہ دا مثالون دا خلقو فیدے لران اللہ پارسی سپوئے رہیم مثالون زان لنا بیانی تالے بیانی فی بیوت نزن اللہ عن طرفان دا فی بیوت سسر متعلق چاخوئے دا مخیر متعلقات انہیں مشکاتن اگر مشکاتن فیا مصباح تاقشہ چدا فی بیوت نزن اللہ عن طرفان و اس کر فی اسموں بیا دیکھ مقصد ترغیب چدا تاخ چرے دا ڈیو چرا دا رنا چرا دا دا خدای پا جماعت چرا دا خدای پا کور چرا ادر وجہ دائر و چرو سرازی طرفا و اس کا رسی اسمو طرفا دبن چا پا کور کی چینو عام کورون کے صفائی نشترے امومن خدا خدای دا کور صفائی کئی کر پا صفا کوتا کرا خدای مطلب شا یا صدقہ ہوئے دا توحید پا کوٹا کے رضا دویم دار چدا مستقل درست یسبحو سر متعلق کا ہر کل چرانا دا پا دیمان والا ہوکے دارانا دی بیانی کی غلی ناستی یسبح لہو فیہا بالغدی والا سال رجال فی بیوتن بیان در توحید کئی در سوائے دا توحید و دا نور مسئلہ بیان نہیں پائے قرون کے بیان نہیں پائے کوٹوں کے بیان نہیں چ اللہ حکم کرے ان طرفا چرائے عزت کے دیشی او یا دیری پائے کے نوم دا توحید دا اللہ دے تا مراکز توحید وئی معاہد سڑے چرے دا توحید مرکز جو کرے نہیں پائے کے دا توحید مسئلہ بیان نہیں گی دا توحید دا مرکز دب پکار دے کنا اے طالبان ہوئی اجن اللہ عن طرفا تو خدا حکم دار چدا کے عزت پی کی پائے کہ گن گئے مغرض آئے دا توحید دا زیف و عزت پکائے پائے کہ خدا اللہ توحید یادی اور تاز پکی گن کی غرض آئے جو سب لوفیا بن خطو اللہ سالم دغ توحید بیانی پڑے قرونوں کے پڑے کوٹوں کے سبائے بیانی ہوں بیگائے بیانی مانے دشپے بیانی ہوں دروازے بیانی سوکے بیانی رجال النارینا نر سڑے جی نر حید رجال ہوئی زیادہ نران و کار ہوئی یہ خانک دنی و زیم ہے میں الگ رہے آپ کو ایسا کار رہے دا نران و کار سے دا خدا توحید بیان اول دا توحید مرکز کے پیش گئی ولی ددی سے دکان نشتا خرسول مرسول نشتا دی جیم گا ازگار نہیں ہوا لکا آگا آگا چشتا رہے کنا آگا اتنے چوٹی کرے گا نغافل کئی دی لرا دنے بیان نا سودا گیری دی او بیع دی ان ذکر اللہ دخدے دی آداشت توحید نا دا منظر پا بندے او دا زکاة دور کولو نا دار معاہد صفت تے معاہدین دی چاہی دا توحید بیان کئی مراکزو کی تجارت تو بیشتا لیکن پائے بانے غافل ندی ذکر دا خدای کئی بیان کئی دا مسئلے موس کئی زکاة ور کئی یری گی ددا سے روز نہ چھپائے کہ باپ گڑوڑ چھپائے کہ زور نہ استر گئے تو تقلب اوڑی روڑی وہ گڑوڑ بھائی لی عزیم اللہ دا کارو ندی سے لکھئی مڑو دا ریالک زان خی خلق ہوتا زان نہ خی یا فعلون ذالک لی عزیم
دا کار دی دل کی چ اللہ والا بدلا اور کی رخیست عام والوں نے دری اور زیادتی والا اور کی رخ پر فضل نہ اللہ رزق اور کی جان چغاڑی بے حساب رزق دے جنت یا رزق مراد دریا جزا لگا دا خود معاہدین مقام اتر دی دے توحید کو بے مقابلے نہیں کرنا دد مقابلہ کے نور خلق شترے دا نور دن مقابلہ کے رناش ترے والذین کفروا اعمالهم اس کافر و مشرک چرے دو مثالوں نے دائی ذکر کی دو مثالوں نے والی ذکر کی دائی عملوں نے دو قسم لکھا یو اعمال حسنہ دی یو اعمال سیئہ دی قبیحا کافر مشرک چی منزو نہ کئی حجو نہ کئی خیراتو نہ کئی دا برباد دی سا مثال دے مثال دے کسراب بقیت پشاند شگے پرقیدن کے پمیدان کے سراب سی دے شگے کے جدا پرکار کیجیے نرے شگئی دلر نہ چمک گئی تو خوال اللہ سے جو رہا کم سے پکے پڑا کہہ رہے چوک اس پکے سے شینک کہہ دیتا بازی سراب ویلی کیا آگتا ہے پا گرما کے پا گرمے پا وقت کے پہاڑ کے میرے تو سڑے گوری کنا دا لگی والتا پور تکی یہ خلق ہوتا ہے پیریان تنور دے پیریان تنور ہے جو لے اور با والتا سڑی دکھاری چی دا دے با بھئی لڑ جیس نہیں سراب اصل کی شے آدمی دے نمی وجودی دے شگم نہ پا شگا کی چا پڑک کی آگا شہر چخکاری نہ مندے نشے بقیت نو یہ پیو زنگل کے گمان کی بائے بانے تگے سڑے دو بوم کل چراشی رائے خوالا لمحے جدو شین انمو میں غلر سشے فیضمن شیئی بیس نہیں تھا دارنگی دا کافر سڑے دیں دا خیراتو نہ کڑی منزو نہ کڑی اجو نہ کڑی دی دا خواست دتا دلر نو بخکاری دے تگرے چو برسم ور تو بیسکم کلچ قیامت کی راشی نو لمحے جدو شین بلکہ وجد اللہ اندہو او با مومی اللہ لرا دے عمل پخوا کے پورا بور کے اللہ دتا ہے صاحب دادا صاحب سی جزا اندہو من اند عملی ہی خدای با مومی تو خدای حساب ہو مومی یا وجدہ وعد اللہ ہے تو خدای وعد با مومی پا جزا باننے اللہ ذر حساب کی آو کا ظلمات فی بحر لجین دا گور بل آو چیرے دا تنویر پا رہے ہیں مثال پیش کی دا کافرانو دا اعمال قبیحا سڑے مشرکم دے ارے سر سر بدماشم دے ظالمم دے بدتیم دے رسمی رواجیم دے دا کارو نے چکی در مثال پشانت لگانو تیرو پہ سمندر کے لجی ان چے ڈونگے سمندر دے پور تکڑے دے سمندر لنے او چپے چے پاس پہ بلے چپے ہو دا پاس پہ وریزی توران دا تیرے شے باز دریش وے پور تر بازنا دا سی تیرے دی کل چے دے رو باسی لاس بل نیز دینے چے لاس وینی لم یک دیرا پر لاس متنخ کاری دا سی تیرے دی بچے یو سمندری لجین ڈیر ڈونگے گہرا دا پاس یو چپئی نہ چپے پاس بل چپئی نو دا پاس پہ تو روری ازی ظلمات چل کنا یو سڑے پکیلان دے را گیر دے دے خپل وجودم پکی نہیں گی خپل لاسم نشلی دے دا سے حال دے دے تمسیر ہو گورا ابن جوزی ہوئی باہر لجی سر قلب الکافر کافر زڑو تو ڈونگے سمندر دے ہر سا گن دکھڑی پکشتا خا او بے دکار نہیں اس کے ہونے شکا ترخے ہو بری موش ترے دا پا قلبانے چکم دا شکر دا شرک دا جال چپی چلی کنا دا یو چپانا نا بل چپانا دیر شیری پہ دا شرک چپا پہ مشتا رے دا جال پہ مشتا رے
وریس دا وریس دے رین ختم دے پزروان مور پہ خدے را اس تے رکھ زنگ پہ را گلے ظلماتم بازو فوق بازن ابن جوزی ہوئی کلام ہو ظلمتن خبر امدت پیاری عمل امدت پیاری مدخل امتیار مخرج امتیار مسیر امتیار دنیا امتیار قبر امتیار آخرت امتیار ظلمات کا لکھنا دیر شی ہر سے امتیار امتیاری تفسیر کبیر ہوئی ظلمات سری کافر چرے پتیار دا عقیدہ کریں پتیار دا وینا کرے پتیار دا عمل کریں درے تیرے خوبت داری کریں یو دا ظلمات سو بل طریقہ دا ظلمات دا دا تیاری دی دیرے سنگ یو تیار دا دا چھے لائے دری پوئی گی نے جاہل نے دویم تیار دا دا چھے لائے دری انہو لائے دری پوئی گی نا پخپل نا پوئے باننے نہ پوئی گی بیاموی زن پوئی گا پخپل نا پوئیم نہ پوئی گی دریم تیار دا دا چھے عقیدہ دا دا چھے دا پوئے گا انہو جاہل مرکب دے گا پوئی گی نا او اس دا پوئے گا لا یدری یو تیار لا یدری انہو لا یدری بلا تیار یا تک دو انہو یدری دا بلا تیار دا خدا سے ظالم دے دت زانم نخکاری مانے پا زانم نپوئی گی چیز پا حق بانیم باطل بانیم کم املار دا لارو مطلب نمالی آغا سوک سے اللہ والا ورنکی نور دیل خدا نور دا توحید نلے ورکڑے گا نشتہ دے پارا من نور نور دبل طرف نام بل ہدایت و تنش ملائے دے نور توحید و دائر پارا دلائل پکار دیو پایا گورے نا یقیننا لا چرے پاکیو یا غلرا دا شرکنا آسو چرے اسمانون از مککے و مرغانم صافاتن کلاون کیلی وزر اخبریم وزر خوری کری دی برے وزر خوری دی اور دا خدا تسبیح ہوئی دا ٹول چیز قد علم الصلاۃ و تسبیح ہم قد علم الضمیر سے کن یا خو اللہ تراجع دا ٹول چیز اللہ عالم دے دائی پا صلاۃ و پا تسبیح باننے صلاۃ دا چارے دا ملائکو دے صلاۃ سرے دا مسلمانانو دے اور تسبیح دے نور مخلوق دا تویر وغیرہ رکھا اللہ پر طول عالم ویم دامنا قد عالم ہر یو دری اشیاء نہ پوئے گی پخپل طریقہ دا ذکر دا خدا و طریقہ دا تسبیحان نے موز دا عظم کی جدا رہے موز دا مارغان و جدا رہے تسبیح جدا رہا دانے چلے مسلمان غنتا مومن غنتا موز روکو سجدے والا اغم کئی ندائی جدا طریقہ رہا کا اللہ پوئے پائے چاہیے سکئی بد دلیل دار یقیناً دا خاص اللہ را پارا باز شہید آسمون دزم کی راغت دی گردے دل و اقدار پاگا دیں علم تر بد دلیل گورنا یقیناً اللہ شڑی وریزیں شڑی تیزی را روانے کری بیا جوڑخ پیدا کی پمینج دا اجزاؤ دا وریز کے ہم وریزی اوزے نا بدلے نا راجمہ کی اوزے معلق ہی کی یو دیکھی نو بیاو کر دیا گلا رکام ان گٹام لاندے باندے تہ تہ رکام دے تو یہ گٹش اینے تال وادا کا باران روزی دائے دمیانز نا دوریازو دمیانز نا باران روزی دا سریر پر دے دوریازو دمیانز نا باران روزی بلدار اللہ را لیگی من سمائے دبر طرف نا سمائے بر طرف من جبال مانے من صحاب کل جبال یہ تشبیہ بلیغ ہوئی تشبیہ دائیں وریزنا چیز غرون پشان تیری فیا پری بر طرف کی من بر دن گلے من پماند باز دے رالیگی اللہ درے وریزنا باز گلے باز گلے تے نرو لیگی گام مفعول سے دے ینزلو مخکنے من السمائے متعلق شب ینزلو پورے من جبال دا دا مخ کے من سمان بدل لے وے من بدلی درم من پمان دبا آزمان لے دویم قول پر ایک ادارے سے مفولی پڑھ دے
رالی کی اللہ پر طرف نہ دسن رالی کی من جبالن داغا وریضنا چی دا غرون پشان دی فیا پر برا طرف کے من برا دن دس غرون دی دا گلے دی کرن دا خدای سر غرون اشتا برا دا وریض چی دی دا غرون دی دا گلے غرون دی داغی نرالی کی بردن مفول عزف دے گلے رالی کی دا مطلب نہیں چی برا پا اسمان کی غرون دی دا گلو خان اسمان کی غرون دی نہ بر طرف کے اور یہ زیری پشانت تو گرونو پائے کی گلے جوڑی اللہ قطع رالی گی رسے چالے چاڑی اڑی ایسی چانو گاڑی یہ کہا تو سنا برقی عزم میں لفظ آ رہے ہیں نزدے پڑک دبر خنار آسمان کہ وہ تخت ہی نظر ہونا اللہ پکی ہو بجلی میں پیرا کرے چمک ٹھول دیا دپارا بد دلیل بدلی بد اللہ تعالیٰ شپاورز لڑا یقیناً دیکھے میں برد دے خاندانوں دا عقل لڑا ہوں بد دلیل دارے اللہ پیدا کرے رہے ہر زند سر دا عبونا ہم تو عبونا سمانا دا نطفین ہے دائی آرے اور جدا عبری بعضی دا دے زند سر و ناری چروان دی پخیٹا باندے مارانو کو رکھ پیشتا نا پستان تیز دے باز آگئی چروان دی بدوخ پو باندے انسانان دی مارغان دی باز آگئی چروان دی پر سلو رخ پو باندے چار پایان دی چار پایا اور دی سلو رخ پے کا پیدا کی اللہ آغا چید دین اوغاری زیادم چال سلو رخ پے ور کی چال شپگ ور کی انکبوت تاو گورا زباب تاو گورا داغے نا برم ور کی ازار پایا اور تاوی زند اور تاو گوائیو پارسے والا ازار پایا ہزار خونے کی خواہش تھا مبالغی دو جن دیر سے پی لی تو ایسے ریل گاڑ ہے تم رکھتے والا خدا وار کری ذرا بجیبا نظام دے یقیناً اللہ پار سیزبا نے قادر دیا دا تقسیم پڑے کی چا کرے رہے دل تم من من سے مجازن غیر زیر خود دپارے میں استعمال کرے اب بازوی چھے انسانانو کدا قسمو ندی باز انسان پا خیٹا روان دے کلا دیش وڑو کے حکم پا خیٹا تولن دو دا سی باز انسان پا دوخ پا روان دے چھے زوان شا باز بیا پا سلو رخ پا روانی درین پا کی کلا خو لیکن چھے دیر بودا شن بیا سلو رخ پیشوی یو سڑی ور سرا دو اخپیق پلی یو امسائی ور سرا سلو رخ پیشوی بیا سن اللہ پیدا کی سے چکواری انقلابات کی یقلب اللیل فرو لے گئے دا انقلاب خدا راولی دے پسی ہوئی ترغیباً یقیناً مورا لگلی آیات مبینات احکام بالکل واضح واضح اللہ ہدایت کی جال چکواری نے غلا رہتا ہوں وہ کلو نہ اس منافقان و کار شوش منافق سے دام مسئلہ ہو رہی ڈیر زیاد پہ غصہ شخ دا قبائح گورا لفظ قبائح بھی دائیں دا مومنان شپک بہت ضروری وائی دی سکھ دی دغا اہل نفاق کو کہنا جمک کے تیرسی پار تیشے بہتان لگو لو ایمان نوڑے منگ پہ اللہ پر رسول ہو منگے تابیداری کہوں بالکل جی منگا مومنان ہوں خبر منو لیکن وقت پیراشی بیا مخڑی اور ڈلا ددینا پست دینا اب ایمان اطاعت میں مخواڑا ندی دا بل مومنین مومنان دزڑا معلوم دا قول دروغ دار منافق قبائح دی درے یقولون آمنا اخلی کوئی دا دویم دار تولا دریم دار چماؤں بے مومنین لڑکی مان نہیں کرے گا بولے گورا کل چرو بلی اللہ رسول تج فیصلہ نہیں تر میں انزو کی راشا لکپ قانون بانے دخدے کتاب و رسول سنت قانون کا صدر سے دینا قانون جوڑ کے گا فیصلہ دپا وے جی مونگا مسلمانہ نوں گا اسلام جاری کروں
دا وقت یو ڈالا ددینا مکھڑی بلقام جی دار ملک نے چلی گیا خود پہ خپری ہے وکیلان صاحبان خپری ہے فریقوں میں نمور اقتدار والا تچوئے نہ چلتے ملان تو راج بخد رسول قرآن و سنت بانے فیصلہ کروں لحکم بینم دا بدعات تم تو خیا دری دلیل و خیا تو قرآن و سنت نہ ہو خیا یو مخ نہ دو کی دی مخواڑی زمرا قرآن سنت کی دا مسئلے نہیں دا مشران دا سیری دا پلان کے عشا کی دا سیری کے لیے دا پلان کی پیر سے بھیج دارنگا می چڑیتا ہوئے راز کی شریعت کو قرآن و سنت بانے فیصلہ کو مقدمے نہ کہ قرآن سنت بانے فیصلہ کو نو دے مخاڑی چنا نہ مڑا شریعت تو نہیں تیار تیار ہونے دے سلورم خسرت سے مورزون بلو گوڑا کبھی ددی د پارا سفیدہ نوراضی دی بیا دے فیصلے تو منڈک ان کی دائیں منافقت پہ کلچ ددپا کیا تھی کل ادت بار ملک نہ زکات ملائے گی نہ دیوی قانون زکات امت نافذ کرے گا ٹھیک ہے یہ قانون شو تاریں گے کلا بے مولا تا حق ملائے گی پلاجت پذائر مان نے قرآن و سنت نے جی گورے جی حدیث کی راغلی چار تمہاری لکڑے وا درو حدیث ہوئی تو مقلے نے مادی سے پیش کہہ دے کل یہ قرآن کرا لی ادر جم ابا نے دواش کریں تاخوس دان امن امی سڑے دے چکل دد سو پیدا کی نورا بشی منگلے جی دے میراث مسئلہ دد شریعت مطابق لال پکار دولی کا وہ تن اور شریعت مانی یا تی لہ مزنی منافقی پنجم خصلت دے نور خسالے گورا آئے دری پزنون کے مرض دے دا مریضان دی کا نہ جوڑ منافقان دی بلکہ دا شکیان دی بلکہ دی یری کی ددے نہ چزل امبو کی پریوان اللہ اور رسول دی تر خدا قانون اور رسول قانون کے ظلم کاری کم وقت تھا بلکہ دا کسان پخل ظالمان دی مرض نش پگم ارتاب اوم یقافون تم اولئکم الظالمون نہم دسمبر سوراجی یہ انسر مومنان ہو گورا یقیناً قول دا ایمانداروں کلچ رو بلی لشی اللہ رسول تا دا فیصلے دا پارا مومن بپرے پی جانی یا مومن راشا قرآن سنت جاری کا قرآن سنت بانے فیصلہ ہو کا دیو سیناؤں ٹپی چاہیے کلو سمے نہ آتا بالکل منہ تو قبول دے منگے منو قول دا مومن خدائی دار مومن اول صفت دا کسان دی کامیاب دی دے دویم صفت آغا چاہتی دا اللہ و دا رسول تابیداری اکڑا دے دویم صفت ویخش اللہ ایر کولا دا اللہ تعالیٰ نا تیر شو گناونوں ویتقی او بچکی کی دا اللہ تعالیٰ دا معصیت نا پرا تن کی عمر کے دا کسان الفائزون دی دی مراد ترسیدن کی یخش اللہ ایتقی کی دا فرق دے یخش اللہ فی ما مضا من الذنوب تیر شو گناہوں نے بہت جد خدا نے یری گی ید تقیا اندر پارم دا خدا نے یر کئی زاند گناہ نہ بچ گئی دی تا فائزون ہوئی کر میں یت اللہ درم یخش اللہ سلورم ید تقی پینزم الفائزون شپگم صفت تشپک صفات کی دی اقسمو باللہ دا منافق لسم صفت جدا را روان ہے دائی لسم قباحت دائی لس قباتو نے پورا کہی ہاں واقسمو باللہ جہد ایمانیم کل ستار منافق و دا مومن دا مقابلہ اکڑا کنا نو دی پا جذبہ کی راشی زکا قسم تو اسر اور سے قسم کرے دی پا اللہ مضبوط قسم کتب دی تا سو کم کہے نو دی بوزی تا سران کتو ہے چی خر چکے کتو ہے دا کورون نہ اوزے کتو ہے جہاد نہ اوزے مطلق خبر ہے پھر لیخرجن من اموالہم و دیارہم و الی الجہاد سچوئے نمگا ستا تابدار و
بتایا قسم نہ مکو بے زایا فاتن معروفتن اولا بکم تابیداری چ معلوم ہے دا لائق دا نفس داؤنا داؤ بن سکی گی تو تابیدار ہے وقت پائے کی تابیداری پکائے فاتن معروفتن اولا بکم من داؤل ایمان یا مجاہد وئی فاتکم فاتن معروفتن قسمون مکوا تاسو تابیداری تابیداری معلوم ادا مونتا تاسو پتا مونتا شترے کہ پا وقت کیوں تخت ہے بیاو تکذیب کہہ ہے اخلاص در کی نہیں یقینا لا خبر دے پائے مجھے چھ تاسو ہی کوئے ذکر تو ہے اس کہ منافقت پریک دے فاتو کہہ دا اللہ توات دا رسولو کہہ ہیں اکریم مخواڑو یقیناً تدی رسول پر ذمہ معافم مل آج یہ دت اسپارے لے شعرے سبانے اگر حکم مل تم جو پتا سبان اسپارے لے شعرے تم میرا پاگو بانے بوجھ کے خوزر شعرے تبلیغ پتا سبان بوجھ کے خوزر شعرے تو من لو ہر سڑے دخبری ذمہ ذمہار دیں وین تے ہو تخت کتا سو ددے رسول تابے داری اکڑا خام خا با ہدایت ہوں میں وہ تو آت ہدایت پتوات رسول کے حسر کرے شرط و جزا ددے نا ابن جوزی ہوئی من امر رسنتا علا نفسی قولن و فعلن چاچ سنت پزان بانی جاری کر قولن ام جاری کر عملن ام جاری کر نہ تقابل حکمت دعوت خلے نہ بد حکمت خبریں رہی ان تو تحت دو کا ہدایت خبریں ہوئی ومن امر الحوالہ نفسی چاچ خواہش پزان بانی امیر کا قولن و فعلن نہ تقبل بدعت نہ دخلے نہ بدعت خبریں رہو کہ دام جائز دے جی دام معلومی کی جی جائز دے نیچتا رسول پر جمع مگر رسول دیخ کاران بشارت پیش کی اس چکل ددی صورت دا احکاموں اتباع ہو کے ذکر دی صورت کے را بشارت راو رہے پاک دامن خلقی دا سے وعدہ کرے لا کسان سرائے چی مان راوڑی میں انکم ستاسو نہیں و عمل اکڑی نے ایک دا پیغمبر تابیداری و عامل سوالات عمل اکڑی ددی صورت پاہ کام باننے ددی صورت پاہ کام بانے عمل دے مانے پاک دامنی ددی سر لوز دارے چی خام خالات دی لہ حکومت بور کے عزم کر کے لکسنگ چی حکومت اور تو آئے کسان تشدی نمک کیوں مک کسو لکا داؤد علیہ السلام سلیمان علیہ السلام غیل استخلاف اور کرو دغرنگ خلافت بتاس العظما کا کدھر کہیں دعوات خدای پورا کرے گا مفسرین ہوئی خدا وعدا خو مقید و کنا پامل سوالات بیازی صورت بان دی صورت کی چکم عمل لے اغا عمل صحابہ پیش کرے رہے اغا سے خلافت جاری دے اغا سے خلافت اور حدیث کے راضی صحیح حدیث کے دو لس خلفاؤ پورے دائس کے خلاف جاری ہوں صحیح حدیث صحیح حدیث دو لس خلفاؤ رہے اگر سلور خلفاء الحدیث تیرا ضعیف دے ابن عربی ہوئی اور آئی سورہ حجرات کی جی صرف سلور خلفاء دی اب مشہور دی وہ خلافت سلوروں کے نرے چتہ خلافت سے ملوکیت تک خلافت ختم شو ملوکیت شورو شد تا حدیث بانے پوئے نے تا کتاب دا سلور خلفاء پا حدیث بانے روان دے اگر حدیث ضعیف دے ابن عربی ہوئی لی عاصم کی حضا حدیث ان ضعیفاں صحیح حدیث دارے چھے دولت خلفاء دی اور تتی خبر نے دا علامی سنگا علامی چھے صحیح حدیث اور غلط حدیث پہ جنینا اللہ استخلاف صحابہ لے اور کرے رہے تابعین لے اور کرے تب تابعین لے اور کرے رہے وعدہ پورا شیدہ گروہ سے خود دیرو آنے ہوگا اور خام خادیر ہے بس ہے کلکی دین دا دی آغا دینی چی دیلے غورا کرے رہے ہیں کلکوالی دا دین ستوی اظہار علا کل دین دغ زمانے خلافت کی دین اسلام غالب شو پا تمام کفار
برابر الگ او بدل بول کی دلارا پس دیر نہ امن مکھ یری دل چمگ لگی امن و امان سے تمام اسلامی ملکوں کے یو خلافت شو یو تمکین شو یو امن شو بالکل وعدہ اللہ پورا کرے دا داغے سر وہ خصوصی شر دامو زما بندگی بقاس کئی نب شر کئی ماں سر سوکھ ببند گئے شر دار ویسے کا ذکر کر عروس آسل کی دا مشرقین دباؤ را گئے شرکون بکشور وشول چکل شرک را گئے نے استخلاف ختم تمکین ختم خو امن ختم ہو گئے اب ویسنگ مومن ذکر ایمان کفر کچان نہ فرمانی گڑا پس کا دینا ندا کسان الفاسقون داری سر کشان دامخ کی آیتوں یا بدوننی خو پتری قد عمر وادل تاثر خو او بدو لا تشرکو واقیم پائے بانے مانا نہ تف دے پابندی زمان زکوے زکات ور کوے تابیداری در رسول کوے پار سکین پتا سبر ہم کے ریشیم وعدب اللہ پورا کئی خطا سے پورا کہے گا لا تحسبن الذين كفروا گمان مکو پائے کسانو چاہے کفرو کو موجودنا فی الارض بچ کی دن کی دخدر عذاب نظم کا کہیں زیدری ورم دے بد زید ورطلوم مانا دا صورت کپرے خود ددی صورت نے انکار شورو کو نا دخدر عذاب برازی درمان دے یا وہ کم خواہ بچ کی زنا عمل کے دیر شا نخدر عذابو نراشی جا حدیث کی راضی جب بکم مل کے زنا ڈیری پاغ مل کے قہر دی قاطرائشی غلی گرانشی دا خطر معاجر پسر بانے ڈیرے دانے در لاغری بار ملکونو نا دے ملک اوقات تے یا الذین آمنو آداب رسنو دا آداب چری دان تعلق لری دا ایمان مخلص دا مومن مخلص طرح کہ پدی امتیاز راضی دا منافقت نہ دیر پر داداب روڑی مخ کے ویلو دا چا کورون تم داخلے گئے سو برے چی اجازت تم نہیں طلب کری اس پکیل ترمیم کی عبادت پارا آداب ہو ای مان والا اجازت دے طلب کی دا داخلے دلوم آ کسان چستا سلاسل مالکان دی چاہے تمران ہوئی آ کسان چلا بلوغ تا ندر سدری ستا سنان لیکن مراحق دی دیدی اجازت واڑی سلاسم راتن پدرے اوقاتو کے ام مخ کے عام و خلق تا خطابو عام سڑے بخو ہر وقت کی اجازت واڑی عام سڑے استا سم رہے دے خدمتگار دے تا کمرے تا دن ندر دی تا زوے دے الگ دے یا زوے دن دے لم یبلغ الحلم مراحق دے نابالغ دی بدرے وقتو کے اجازت واری خطرے وقت دی پارم سرے کم کم مخی دمانزل سبانا سار مزلان دے اولار دا وقت خلق ویخشی وی کن خلا پورے زان نے سنبھال کرے عورت اخکاری کلے غسل تا ضرورتی کلے نور دا پردے سکاری کل پاو کے چک دیتا ہے سو جامع پلے دغر میں دا وخنام دغر میں وقت قیلولہ کہے زیادت جامع لرے کی زاننا تزون سیاب دیتا نہیں جی بربن سم لے جی بعض ملکونوں کی دار رواج و قرآن کی ویلی تزون سیاب کو آغا جامع چی کم زیادتی ارزاننا لرے کی دا سی جامع چی پائے کے اور سنہ کا لخ کاری داریں گے پس تمانزل ماس خطن نا چی کل سڑے او دکی گی دا درے دا عورت دا اوقات تھی سلاس عورات اللہ کو دا درے اوقات دا پردی دی سلاس دا پارا دا پردی پا اوقات کے کمرے راضی دننا تازوے راضی دننا مرائق زوے بالغ زوے اجازت بغاری ہاں نشت پتاسو بانے نپائی بانے گونا پتاسو پترک دا امر کے پائی بانے پترک رسیزان کے بعد او ناپس تدر اوقاتو نام دی اوقاتو نالاوان مریستا کمری تدر دی
تازیه ده مراهق تا کمره تا درزی درزی ده کنه بیجازت توافونا علیکم دا علب خید سقوط الحرج ده پار داولی دین نور اوقاتو که پابندی ختم کرا دکه چه دیر سلم کی راتون کیه تاسو بازی پا بازبانه دیر سلم کی راتون کیه تا دا دیر سلم راتون چکی گی نو ده که حرج ده حدیث کی راجی ده پیشوگانو جوتم پا کرا ولی زکر چه منت توافین علیکم و توافات دام دیر سی راجی ده دین ملوخی سنگ بچ گئے پخکری بچ سنگ بچ گئے بیاد تاریبانو ٹوکرے بچ سنگ بچ کی اخوار وقت کی سرکی اگئی کرنے دا خیر دے وائدہ تاو سرے ہو دے دیرے دی توافون علیکم و توافات اسی طبیعت دینا مانی اگئی تا مکروی تنزیحی ہوئی فقہ کی راجی کا نا مکروی تنزیح تو مسئلہ فقی نا مکروی تنزیح مانی طبیعت میں نا مانی طبیعت جدا شرے شریعت جدا شرے شریعت کے پاک ہو دغرانگی وضاحت کے اللہ تعالیٰ صدا حکام ہوں اللہ رے پویا حکمتون والا رے وضاحت پر اگر مخت سرہ متعلق دے کلچ عرفی اللہ کان ستاسو بلوغ تا فل استاذنو دی وی اجازت ہر وقت کی غواری لکتنگ چی اجازت غفتا کتانو چی دینا مخت بالغانو بیا خوامو کم دے ام مخت شویلو لا تدخلو بیوتن پائے کہ دا لکان بالغانم داخل لی دی چکل داخلی گنو میں اجازت بغاڑ دغرنگ وضاحت کہ اللہ تعالیٰ صدا آداب و خفلوں اللہ نے پویا حکمت نو علی دین دو احمد ابو گورا والقواعد من النساء اللاتی لا یرجون نکاحن مخی ویلو زنانہ با زینت نخکار رکھے وہ سوئی بڑیگان خزے قائدانے چھے پزائے ناستے خوزے دینے چھے لیکن گردی خو گردی خو ناست دامانا ہے لار جنہ نکانے تفسیر بڑھے دا چھو میں دے دے نکان نشترے اس بالکل ولی طاقت دے نکائے ختم شوی نشت دی بان ہم گناہ چگدی سیاب بہننا جامعے مانے پڑھونی وزر سیاب دا دمرائیں دا دامانا خونا ہے چھے جامعے ہو باسی سیاب نے مراد دی جلابی پڑونی بڑھائے خزا کا پڑونے نپس رہینو خیر دیں خوشر دارے چھے نب آخکارہ کھون کی ڈال پل رہا ہوں صبر اسے اظہار المحاسن دا بڑھائے دا ٹھیک دا پڑونے دے ناشے لیکن دا بسرن اثر گا نہ کئی چھے دیم رانجے لگو لے نکری جے لگو لی اب بیا بار گردی نا غیرہ متبرجاتن بھی دینا وائن صاف ابنا خیر لہننا کدا بڑھائے گانم زان بچ کی دوتلو نا بے پردینو داولا غررام خو خدا رہے چی بڑھائے خضر ام پڑھو نے چی خیر لہننا دا مان اللہ آپ سوری پار سپو ہے رہے لئی سال اللہ ما حرجن ولا لالارج حرجن ولا للمریج حرجن ولا لانفسکم انتا کلو من بیوتکم دا ایسا مطلب مکیو گونا دا مسلمانانو کے بعض امورو چاہی بحرج گانا سنگا مسلمانانو حرج گانا میں مواکلت اہل الزور ددی خبرین آئے چھے رندو سرا گوڑیانو سرا یا مریضانو سرا سریعو دے خوراکو کی ددینا بے حرج گانا کہ مارا ضرور ہے ما دے معذور ہے جسے نے چھے ڈیرہ دے اوپرم دا حرج ہو نفرت بیتے نہ کاؤ نفس حرج گانا دویم داو چی دی بے حرج گانا دے اجتماع نا پتام بانے پیو دے خوراک چرے دا بے خندگان ولی بائل سڑے غٹا نوڑا ہے لی بازے وڑا ہے لی بازے ڈیرہ خوری بازے کم خوری اسی نے چھ پردے حق پر کیوں کھری یہ ہوئی خدا نے چھ زان زن لے خورو کھا دے دے گناہ ہے قرآن گناہوں نہ رد کئی رسولہ کا خوراک اسی طریقے دیتا نہ خی
مباحات نہ پی درتا رسمو نہ رد گئی برکسم رندو گو دیانو شلیانو یار منگا معذور ہوئی منگا درو گو خل کو سرو لے خوراک نہ کھولے دے غریب تب زما دجن تکلیفی اور سرو زین نہ خورم تب ہر جیسی ہوں قرآن دا خبر لے کے پری آیات کی ادب ذکر کی پری کی علاق یا پخر مانا رہے کرے سے سرو لگے کہ معذور سڑی حرج گنا دا خوراک درو گنا اللہ نشترے پرے رون بانے سو حرج گوڑ بانے حرج نہ مریض بانے حرج بسوانے حرج میں موا کر تل سے ہائے دا خوراک سر درو گنا روگ سر جو خوراک کئی کر گنا دروائے نشترے یا اللہ دے کے بمانے فی دے لے سمانے لے سالے کم فی موا کل تل آم آم نشت پتا سمانے خوراک کو لو کے دڑون سر حرج گوٹ سر حرج مریض سر حرج نشت پتا سمانے اللہ انفس کم تو گنا چ خوراک ہوئے میں بوتے کم دفلو کو رونو نہ دیکھ درم خبر دا پا دس درم داوا دی بدا حرج گنا چکل سڑے مالک پخپل کور کی نشتا گا او داغ خزا داغ بی بی مور خور وغیرہ ترور اگی بدیلے ڈوڑا اور کولا نہ بے خوڑا یار دا نفرم والے مالک نشتا نا قرآن جواب کی چکورا نفس ڈوڑا اور کول داری بی بیانو تی اجازت سترے خیر دے کئی دے نشت گنا پتا سو چخرے میں بیوتے کم بولا بیوتے کم مانے سی آگا بیوت چستا سوخ پلی ستا سوخ پلی زنانا پر کیونسی دائت سوردن لاوڑے دے دا پارے چی دا روز تو گنا دے کے چی حراج سنگا نشتے نا دے روز تو کم دغس دی نشتے رہا دے مثال لاوڑے یا دا کورونو دا پلارانو ستا سنا دا کورون دا مہندو ستا سنا دا کورون دا رونو ستا سنا دا کورون دا خویندو ستا سنا دا کورون دا کورون استا سنا دو کورون دا ترورانو استا سنا دو کورون دا ماما گانو استا سنا دو کورون دا ماسی گانو استا سنا دائے کورون نچ مالک اتاسو نای دا کنجانو مانی دستاسو دا مرایانو کورون نری اور صدیق حکم یا استاسو رشتی نے دوست دیں صدیق پوتے رہی جی ارسے دوست نے دا خلے دوستی اور ڈوڑا ہے درک اور کرنے لے گیا صدیق حکم یا رشتی نوالے دارے چتر دا ڈوڑا ہے اخلے آگا کوئی کے نہیں چرائی چنو خوشحالی سی چارا کمال شو خرچ زنوں میں گورا ڈوڑا من کرا خوڑا نشت پتا سو گنا چی او دے خوراک کوایا او کجودا جودا کوایا مکہ تیر چکا نا دی پر ایک ہی گناہ گانا گناہ بیو بل تنوائے پختانا با پنجابیانو تا گناہگار نہ ہوئی پنجابیان با پختانو تا گناہگار نہ ہوئی ہاں غورا خوبائی کنا غورا دارے چی پیو دے خورا ہے زکر مخی را وڑے دے اپی امبر ہمیشہ پیو دے خورا لے غورا جدا شی رے گناہ جدا شی گناہ نیش دے بگی کل چی وردا خلے گئے کوٹو دا دیتا دا کوٹے تا دن نزے تالا دعوت در کر ڈوڑے لازی سلام کو اللہ انفسکم پائے خپل خپلوانو ماننے انفسوی اہل بیت تا کور کے دن نہیں بھائی سلام ہو گئے تحیت منن تحیت دایو دوار دجون دار خدای دا طرف نہ رہا مبارکتن برکت والا دا توئے بطن دا خوشحال ان کی دزرا دا سلام سردا فیجی کی دار وزاد کے اللہ تعالی سراح کا منہ چرا کر نکار والے انما المؤمنون الذین آمنوا باللہ ورسولہم اس آخر کی بیا مقابلہ دا مومنان و دا منافقان و دا صفات دے تقابل دا وقت کے دا یقیناً مومنان خواہ خلق دی ایمان پا اللہ پا رسولم لری سیدہ او کلے چو ورسری پیو کار جامع جمع کا ان کی باندے امر جامع سی امر جامع و جرگوا مشوروا امر جامع سو درسو تے تخلق را جمعی کا نو نزیدی اتا ہے استاز انہوں چی اجازت تے نو غاری مومن خودے تو ہوئی نو مجلس نے چیزی نو اجازت غاری یقینا نا کسان چی اجازت غاری استانا دا مجلس دا تللو پبارکے
استیزان مرادو کن دا خلق دی چیمان اشتر پا اللہ پا رسول واننے دانے خبر نیم راغلی بای تالی و بیا با تختیخ پتہ نیشتا ولی جید تلی ما میلمان راغلو بیار آلم لس رضی پس پا بیار آش دادا میلمان راغلی لیکن بی اجازت اگر دی بے تنظیم اللہ تنظیم کئی دا مومنان فیضستازنو کلی باز اشانیم ہاں کل سیدھی اجازت طلب کر باز کار دپارا تو اجازت ورکا چر چاپو خیستہ ردینہ واڑے اگر سوچ پہ اکا چرے اجازت صحیح دینا ہوا ورکا والی اجازت مجلس بخوتے ہیں فوج سی کرنے درس ہو بچے فوج سی فوج سی نو اللہ نوالا بخانا وارا چیزا خدا دینا بخان یقینا نلارے بخون کے میرا وان نمومن شاندارے مرگر نہ بروک پتی ہے اجازت علی کار کا پارے سیدھی لائے لا تجلو دعا رسول بینکم کا دعائیں بازکم بازان دام اکر پارا ہو جائے دعا کی اسو مانی دی اور یہ سر بجدا جارا بچی یو دعا خام دعا سوال کو دخل دیو چکڑی اجازت گوختن پیامبر والا دعا گوخت کا داشترے سڑے رخ سچی گی اور تو مال دعا والا وسط پھیلنا رخ سچی کا منگل دعا والا اللہ عید نبی دعا معمولی مگر ہے کہنا چتر بھی اجازت اللہ سے تو ہے پریرا مارا دعا تو سا جگتے مگر گائے دعا دا رسول قرآن ہے کہ پشان دعا دا بازو بازو تا ہوں تو دعا بیا قبلی گیا نا دا رسول دعا کو مستجاب گا اب دبو بول رہے ہیں دار لا تجلو دعا رسول بینکم دعا من دعوت ہو لطواد مگر ذرا دعوت دا رسول تاسو تپ مینس کے پشانت دعوت دباز بازوتان رسول تاسو کی چاہ تواز کی دلتا راشا راشا خبر ہو رہا دا معمولی نہ گانے حکم دا رسول معمولی نہ گانے دعا سے دعوت حکم دعوت دعوت بریم مانا اس عام مفسرین لکھی سعید ابن جبیر علقمہ اسود عکرمہ مجاہد رسولنا زاد المسیر نقل گئی ابن کثیر نقل گئی ابن جریر نقل گئی ارے مفسر گورا چلا جلو جا رسول ایمان ندار رسول مگر گیا آواز رسول کورن ہے کہ پشاند آواز باز باز اتام لا تقولو یا محمد بل قولو یا رسول اللہ یا محمد مو آئے بلکہ یا رسول اللہ آئے دیکھ رد پر منافقان ہوتا خبر خدائی شور ہو یہودیان وچ رسول اللہ صلی اللہ علیہ وسلم منافقان برالن و تبعی یا محمد اچھا صحابہ بوین یا نبی اللہ یا رسول اللہ اور فرق ہوگا نن بے دب خلق کو دیوالون وانی لکلی چارتون کی چاپ کری جی یا محمد سر کے خود درکنار یا اللہ پکی یا اللہ سر یا محمد ہوئی ددی آیت نہ دبے دبے بل مقام داوے دایت سری خلاف پہ خدا کتاب مخالف یا محمد علی کرے تو المل کی راستہ کا قد یعلم اللہ الذین یتسللون منکم لواظا دار منافقان و قباحت دمک کے متعلق مومن سڑے اجازت واڑی اور مناسب کرے چرے دے ہوئی گی دی اجازت پٹ پٹ بل خبر بنے وہاں پر تفصیل نہیں کرتا یقیناً اللہ تو جنا کسان کہ ہوئی گی اس طرح مجلس نہ لوازن پپٹ پٹ پپٹا ہوئی گی پٹ پپٹا دی اجازت دی یار دعا رسول کراؤ لگا تو پیغمبر حکم نے معمولی مگڑے پیغمبر تو یا محمد مو ہے اسو کی چوئی اللہ ہی تیجن اللہ کا سان چکوئی گی سا سنا بخوائد ہوں فیدل سمانا ہلی کئی دا حکم دا رسول نظام پبل طرف پڑھیں اگر تو یہ جائز دے جی یا محمد جائز دے زان خوئی من ہلے لگوئی
ہیلے والے سلے والے کم بختا ذکر اس عذاب ذکر کی لئے یر دو کیا کسان چھ مخالفت کی دا ام آن امرہی دا حکم دا نبینا نمرہی دا نبی دا امرنا چھ چا خلاف ہو گو امر یوازی سیغل امرنا کہ نہیں خوب پکیونے نانا ابن کثیر ہوئی امر النبی صلی اللہ علیہ وسلم منہاج طریقو سنتو شریعتو امر دا نبی داغت لار دا داغت طریقہ دا داغت سنت تے داغت شریعت تے دا دین چچا خلافو کو یہ رجوع کی چوبر سری تا فتنت ان فتنہ ما پریبان راشی پر دنیا یا بور سری تا جاب درناک پا آخرت فتنہ سی فتنہ قرآن عام لفظ راوڑے دے جب دنیا عذاب بدی بانے راشی کم خلق ہو چی سنت دنے بھی پرے خیرے بیدتیان بھی ممتدین تو خدای عذابی نے پر آگے لیا انتصیب ہوں فتنہ دام فتنہ دا چیز مخالف پیدا شی جی پنج پیریانی اور فتنہ پیدا شی نا اور خدای ایلو کنی چیتا تو فتنہ رسی تاول بیدت کو بیدت چکے ہیں خدای بزرمان فتنہ راولی تب ملنون دا فتنے کے دیا خدای رشتہ ایلو کنی فتنہ پیدا شوئی امتحان رائے دروانے دار انکم قوم کہ قرآن و سنت پر خود رسول سنت پر خیر بیدتیانو اوبر سریتا سنت ان فتنہ دہریت دار داریت اسباب اسباب دی کتاب کی مالی کلی سیرت العظم کے دہریت پا اسباب کی اوتارے چچا کر کے سنت ہوگو دنبی سنت طریقے پر خود دینو رفتہ رفتہ وفری کی دہریت راضی مرزائیت برازی پرویزیت برازی کا تاکہ تن و شرک برازی خبردار یقین اندہ لا اختیار کی آج ہی اسمان انہوں کے عظمہ کا کہیں خب عالم دے اللہ پائیبانی سے تاثر پا گئے ہیں قد یعلم دا قد سرفیان آگا ننے چاہیے پا مزارے داخل کے تخلیل دا پا رہا جی دا خدای قد دے دا خدای پا صفت کی شرائی سے تحقیق دا پا رہا جی یقیناً اللہ علم لے پائے حال سے تاثتی ہے وکم انہوں سے آتے پیش کی با اللہ بے خبر کی پائے غمل انہوں سے لیے کہ یہ اللہ پار سیزبان عالم لے واقدار ام اللہ رے عالم ام اللہ رے مدبر ام اللہ رے نور استماعات دلیل تدبیر دپارا اولگے دا ملک سے دا فحشان پاک کہے گا ملکم سپائش بالکل سورة الفرقان تو لمبیاؤ بخدے تو آپ